നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും, മിസിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴിതിരയുകയായി കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് ോർത്തു പറഞ്ഞ് വിസിറില്ലാമൊഴിയാകെ പറന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ് ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ് അന്നാ മുഞ്ചിൽ വീണ് മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഇഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരി വിടരായി കാത്തിരുന്ന് തൂ ഹിമചല കണമായി മൃദു പൊഴിയുകയായി ആശയൻ ആരസൂലിൻ പൂവദനം കണ്ട് കൊതിയ ഗദാരിൽ വന്ന് ചൊല്ലി നാരികളെന്ന് അജബായി വാനിലോറും മാലാകയെന്ന് നനവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി പ്രേമത്തിൻ നോവേറിടും കനലിൽ മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ അന്നാ മിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് കൽബുള്ളിൽ പ്രേമവുമായി തീരാനോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന് എരിയും വേദനയാരെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ് കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന് സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ് നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും,
വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും നൈലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും ോട്
തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തുറസൂലിൻ്റെ പൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിലാവ് അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയെ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ
أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا
رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شادوا المحامل وتنادوا لي رحيلي جئتهم بالدمع سائل قلت كفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا
റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലാവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ. أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل الأحسرات. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. യാ നബി സലാം അലൈക്കും, യാ റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലാവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ. علم السر وأخفى مستجيب الدعوات، ربنا ارحمنا جميعا بجميع الصالحات. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. യാ നബി സലാം അലൈക്കും, യാ റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലാവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ. പ്രവാചക റസൂലുള്ള തൻ്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തൻ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തൻ്റെ ചെറുപ്പത്തിൽ
അലിമ ബിവസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ളാ തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ട് നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. ரஜபே கதேஜ துங்கள் கனவாலேறி வந்து ரஹமத்தொழி வாயிலெங்கும் அருணன்னே புணர்ந்து ரஜபே கதேஜ துங்கள் கனவாலேறி வந்து ரஹமத்தொழி வாயிலெங்கும் அருணன்னே புணர்ந்து அஜபாராடி விண்ணும் அருளும் மேரி சந்தம் சுகந்தம் பாகி வசந்தம் தூக்கி சுகந்தம் ரஜபே கதேஜ துங்கள் கனவாலேறி வந்து ரஹமத் தொழி வாயிலெங்கும் அருணன்னே புணர்ந்து மக்கா புரியாக ஆகோஷராவு மகிமா குறை صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول الحديث الحميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيب
ربك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك به إذا الكريم تحلى باسم منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صوبة وأتراب العيسى حاد العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر
وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق بالي من ألوذ به سواك عند حلول الحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بإذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنا من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على
حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك بك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا ما تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابا وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك
بك خير الخلق كلهم.